يار هاڻ آخر پيپل اچي وئي يار. نه نه يار ڪهڙا آهن خوش ٿي زور ٺيڪ ٺاڪ زوري زور مزي ۾ باقاعدي. ٻيو چانهه پيندي؟ چانهه؟ ها. چانهه توکي آئون ٿو پياريان چانهه ڇا باقاعدي هيڏانهن هوڏانهن تون آيو ئي اسان وٽ يار تون هاڻي ايترن ڏينهن کان پوء مليو آهين توکي چانهه به نه پياريون يار شابس هجي اسان پوء لعنت هجي اسان تي يار. ها ٺيڪ آهي چانهه پيندين نه دودھ پتي باقاعدي ڏا ادا. ها هڪڙو چانهه ڏجين هن دوست کي آئون ٿو پياريان چانهه ٺيڪ آهي ها هڪڙو چانهه ڏي باڪ تي سٺو وي آء پي دودھ پتي دودھ پتي ها ها پتي ڪهڙي ڪهڙي پتي هجي پتي بس سٺي جيڪي لڳي ها پتي جيڪا سٺي هجي ٺيڪ آهي هن کي چانهه آئون پيو پياريان پنهنجي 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 کيسي ۾ ڀريندين هي ڪون ڀريندو تون ڪون ڀريندين نه نه هي ڪون ڀريندو ٻيو ٻڌاء ڪهڙا حال خوش آهين زوري زور تيار سڀ خير مزي ۾ هيڏانهن ادا چانهه آئون ٿو پياريان هن کي ٺيڪ آهي ها ٻيو ٻڌاء خير تيار خوش ها اور سائين کي چانهه ڪونهي ويچاري وٽ پئسا وئسا هوندا ها معنيٰ پنهنجي کيسي مان ڇا ڪريون بس حلال جي ڪمائي به حرام جي ڪمائي تري آهي نه ها صحيح ڳالهه آهي نه پوء جيڪو معنيٰ ٻيو ٻڌاء ڪهڙا حال آهن تيار سڀ خير کنڊ ها کنڊ معافي نه بس کنڊ بابا جيڪا هن جي چانهه آهي ان ۾ کنڊ ٿوري گهٽ هجي ٺيڪ آهي معافي ڪهڙي پتي ڪهڙي پيندو آهين پتي پتي سٺي جيڪا سٺي بابا جيڪا سٺي پتي هجي اها لڳائي جيڪا چانهه آئون پيو پياريان صحيح آهي صحيح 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 ٻيو پاڻي ٻاڻي نه پيتو بس پيتو نه پاڻي آئون پياريان توکي نه نه هٿن سان نه نه بابا هٿن سان پياريان نه يار ڇو ڀلا يار پي يار ٺيڪ مسئلو ئي ڪونهي يار صحيح پي صحيح پي پگهر ڌيان يار توکي ڇو پگهر ڇو ڌيان توکي يار تون هاڻ ماڻهو صحيح مونکي ڪونه پيو لڳي سڀني کي اٿو ٻڌائين چانهه تون پيو پيارين. اڙي يار اهڙو ڏاڍو شابس هجي واسي نه ادا هن کي چانهه جيڪو پيئي ٿو نه اهو معنيٰ آئون پياريان. ها بس تون پيارين پيو نه نه هي ڏس هوڏانهن ڏس نه توکي ڏسي ها ڏسي ها هن کي آئون پياريان. ٻيو ٻڌاء ڪهڙا حال آهن پيارين سڀ خير مزي ۾ يار سو ها مزي ۾ ڪڏهن ڪڏهن لفٽ ئي ڪونهي ڪرائڻي. ادا هي ڀلو ماڻهو پر چانهه اڄ آئون هن کي پياريان پيو ادا ڏسو پيا. چانهه هن کي معنيٰ ٻيو چانهه آئون به پياريان. ها آئون به پياريان. اري ڪتو پيو وڃي. اري هن کي چانهه آئون به پياريان. ها ادا هي به پياري. ها آئون به پياريان. آئون پياريان. ٻڌاء ڪهڙا حال آهن تيار چانهه چانهه سر اچي دادا آرام سان ڪرو ٿي ويا اٿو چانهه کي ڪون ٿي ٿي يار ادا هن کي چانهه آئون به پياريان پر هي سڪڻو ٿيو هلي او ادا آئون به پياريان تون سڪڻو ٿيو هلين يار ننڍڙو آهين توکي ٺاري ڏيان چانهه هليا. هليا هليا تو ٺاري ني هليا پٽ. هن ۾ لڳا ادا مون آئون به پياريانس پر هاڻي هن کي ڪونه ٿي پيئڻ اچي منهنجو ڏوهه ڪهڙو آهي نٿي پيئڻ اچي اسان ڪيڏانهن وڃون بس. ڪڏهن پيتي ئي ڪونهي مسڪين بس هجي ماڻهو ۾ حيا شرم ته هن ڪونهي مان ڇا ڪري ڀلا نه هجي ماڻهو ۾ ڪجهه حيا شرم هجي آهي ڪو شرم حيا ڪو چانهه پيئي پيو ڳڙڪي ڪي پئي توکي اندر. ڌوڙ تنهنجي چانهه جي منهن تي اڙي هڪڙي ذرڙي چانهه جي ڪا پياري ٿي سڄي ڳوٺ کي ٻڌايو ٿي. سڄي راڄ کي ٻڌايو اٿئي مڙئي مون کي خوار ڪيو اٿئي ذليل ڪيو اٿئي. مون ڇا ڪيو يار؟ گهوڙ وڃي پئي ايڏي تنهنجي چانهه. هڪڙو ڪوپ پيارو ٿيو تون مون کي ايڏو بڇڙو ڪيو اٿئي. جيڪو ٿو مٿي ان کي ٿو چئي چانهه مون پياري آهي چانهه مون پياري آهي يار شرم ڪر.